ٻیٹھا۔ آئے اللہ کیتے، اے کوڑے رووݨ والے اٹھی ڳئے، ݙو ترے ٻیٹھے، انہاں کوں نہ آوݨ ݙتا کرو۔ تہاݙا حق بݨدا ہے، کوئی سر ہلیندے ہو، جیڑھے اٹھی ڳئے ہن۔ اللہ اکبر۔ یا رسول۔ ہک ٹھیک کر یار۔ صلوات۔ ایں چاچے کوں جگا ݙے۔ ہاں۔ ادھا مجمع تاں نیندر ٻیٹھے، تاں واسطے صلوات اتنی ڈھلی پڑی ہوئی۔ اللہم۔ ایسی صلوات پڑھو، تساں ساراں تے مدینے والے سید راضی ہووو۔ دعا ہے مالک تہاݙا ٹروایا قبول کرے۔ جنہاں آمین نہیں آکھی، دروازے ݙو ہن، منگݨ تے پنݨ دے ݙو دروازے۔ شیعہ سنی حضرات، یا اللہ دا دروازہ ہے یا 14 دا دروازہ ہے۔ اے جئیں واہ واہ نہیں کیتی تے بے شک نہیں آکھا، ایویں سمجھوں دا عقیدہ کمزور ہے۔ ایویں نا، اوندا عقیدہ ملاں نال رلدے، کہ جو مولوی بھونکدے۔ تے چپ جو ٻیٹھے ہن، کمینہ مولوی بھونکا نہیں 12ویں کوں۔ کہیں احتجاج کیتے، کہیں ڳل کیتی ہے؟ ہݨ ساراں دے ساہ سک ڳئے، سارے چپ ہن۔ چنڳیاں ڳلاں تے ٻولیندے تھوڑے بندے نیں۔ ہاں ہاں۔ جیندا صدقہ کائنات کھڑی ہے، جو جنہاں دا صدقہ کائنات خلق تھئی ہے۔ چنڳیاں ڳلاں تے ٻولے کرو، فضول ڳلاں تے نہ ٻولے کرو۔ چپ جو ٻیٹھے، اللہ نہیں پیا آہدا، اے محمد توں نہ ہوویں ہا، تیݙی آل نہ ہووے ہا، تیݙی دھی نہ ہووے ہا، ایندے پتر نہ ہووے ہا، نہ زمین بݨاواں، نہ آسمان بݨاواں۔ انہاں کوڑاں دی ساکوں ضرورت کونی ہے، جیڑھے ودن سچلے جئیں، اے کمینے کوڑے، انہاں دی ضرورت ساکوں نہیں، نہ ساݙے پیو کوں ہائی۔ حیدری۔ انہاں دیاں الٹریشناں ہݨ شروع تھی ڳئی ہن۔ ہیں؟ بے شمار انہاں۔ میکوں چھیڑ نہیں، میں چھڑ پوساں تاں لمبا تھی ویساں۔ ہاں۔ چلو، ڳل تاں ٹھیک پیا آہدے، تساں ہی چنڳی ڳل تے ٻولے کرو۔ تے چپ جو ٻیٹھے ہو، اے جیڑھے ٻڈھڑے ٻیٹھے، جنہاں میݙے بابے کوں سݨا سی، تساں جوانی سݨا سی، ساری زندگی میݙا بابا انہاں کوڑاں نال، انہاں ذاکراں کوڑاں نال، کوڑے رووݨاں نال لڑدا لڑدا قبر وچ ونڄ نہیں ستا۔ او آہدا، بندے دا پتر بݨ، حسین حقیقت دا ناں ہے۔ تے ٻولو تاں سہی، اتنی گرمی ہے تے چپ ٻیٹھے تے حق تے نہ ٻولے، وت ٻاہر اٹھی ونڄ۔ جیڑھا حق تے نہ ٻولے، حق تے ذاکر نہ ٻولیسی، نہ ذاکر ہے۔ عزادار نہ ٻولیسی حق تے، او عزاد، اوئے میݙو ݙیکھو بھائی، اے کیا دا ٻیٹھا ہے؟ کیکوں اشارے کریندے؟ عزادار حق تے نہ ٻولے، او عزادار نہیں۔ تو ٻولو تو سہی۔ اگر تساں کوڑاں دے خلاف نہ ٻولیسو تاں 12واں امام تیݙے کول آ کے پچھسی۔ اچھا، جیڑھے واہ واہ منہ گھٹی ٻیٹھے ہو، 12واں نہ پچھے تاں وت توں عادل ہی نہیں۔ اگر میں غلط ہاں، بانی غلط ہے، بانی شو منٹ ہے۔ اوئے بھائی، کم دیاں ڳلاں سݨو۔ اے کہیں دے پیو کوں نہیں آندیاں جیڑھے میں ڳلاں کھڑا کردا۔ جیکوں آندیاں ہن میݙا پیو ہے جیڑھا ٻیل ستا پئے۔ کیکوں کیکوں سدھی نہیں ڳئی آکھوں۔ ہر ݙوجھا بندہ ݙو نمبر ہے۔ نہیں، ہݨ نہ ٻولیں چنڳی ڳل تے۔ چھاݨ آلا نہ چھاڑاں، 100 ذاکر وچوں پنج 10 ذاکر آ پئیسنی۔ تے جیڑھے واہ واہ نہیں وے پئے کردے، چھاݨ آلا جیڑھا 100 عزادار ہے، مخلص عزادار، اوندے توں پنج 10 بچسن، ٻئے سارے کوڑے سچلے جائے ہوسن۔ ہیں؟ میں غلط پیا آہداں؟ بڑی مہربانی۔ اور اے کافی عرصہ تھی کہ میں تقریر کیتی ہے نئی جاتے جلسے تے، چاچا میں آکھا انہاں دی لٹریشن کرو، انہاں کوں کوئی کھلے مریسو تے ہلکے تھیسن، نہیں تے ودھدے رہے۔ ویسے بھی معصوم دا فرمان ہے، جݙاں ظلم دے خلاف، ظلم دے خلاف چپ رہسیں، ظلم ودھ ویسی۔ تے جݙاں کوڑ دے خلاف توں میں چپ رہسوں، کوڑ، او ٻولو ہی چنڈ آلے، کوڑ ودھ ویسی۔ اے مظلوم دی پھوڑی ہے۔ نیٹ تے آئے ودے جیڑھے کوڑے رووݨ آلے ہیں، ݙیکھو، ایویں نہ کانی نپی کھڑے، لٹریشن نہیں چاہیے۔ تے سارے عزادار، انہاں عزاداراں کوں سلام کرو جنہاں ایک قدم اٹھائے۔ دعا کا سید ہے نا، سید ہیں، ٹھیک ہے۔ کوئی ہووے، امتی ہووے، کوئی امتی ہووے، اگر میں غلط ہاں، میں تیکوں اختیارات پیا ݙینداں، میں غلط ہاں، توں اٹھی کے ٻاہر کار تے روڈ تے کھڑو کے میکوں روک، توں آکھو سید ہیں، سلطان ذاکر دا پتر ہیں، تیں اے ڳالھ غلط کیتی ہے، یا تیݙے نال کوڑے رووݨ آلے ہن، توں میݙا سر قلم کر ݙے، میݙا مدعی کوئی نہ بݨسی۔ ہݨ چنڳی ڳالھ تے 15، 20 واہ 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 کریں، ٻئے سارے چپ ٻیٹھے نہیں۔ تساں نہیں خوش تھیندے ہو کوڑا نال۔ بڑی مہربانی۔ سݨیندا پیاں ذکر۔ میں سید ہاں، میݙی ذمہ واری ہے۔ کون تھیندے توں؟ میں سردار کون؟ کوئی ہے، سید ہے کون؟ میکوں ڳالھ کرݨ ݙے، توں چپ کر ٻہہ۔ میں خاندانی نا، میں سلطان ذاکر دا پتر ہاں۔ میں کر سڳدا۔ تیکوں تکلیف تھی ڳئی؟ اگر نہ، میری ڳالھ سݨ۔ میری سݨ نا، میں پڑھدا پیاں۔ اگر میں غلط ہاں تو اٹھی کے میکوں ٹوک۔ میں غلط ہاں، ٹوک میکوں۔ پڑھدا پیاں، میں پڑھنا ہے، میں پڑھنا ہے، میں پڑھنا ہے۔ اگر میں غلط ہاں، اٹھی کے میݙا سر قلم کر۔ یعنی کہ اساں جھوٹاں دے خلاف ڳالھ ہی نہ کروں۔ ٻولو یار۔ زندگی ہووی، زندگی دراز، جوانی نصیب ہووی۔ ہاں، کوئی بݨدا ہے یار۔ حیدری۔ توڑے توں امتی ہیں، میں فضل حسین شاہ دا پوترا ہاں، جے پیدل ذاکری رو کے کیتی، تے میݙے پیو کوں ساری زندگی نہیں سݨا۔ اگر میں ایویں نہ پڑھدے ہیں تو میں غلط ہاں، توں میکوں آکھ۔ 40، ساری زندگی پڑھے، ساری زندگی پڑھے، اسیں پڑھدے کھڑے ہیں تے پڑھدے رہسوں۔ اگر، اچھا، 26، 27، اگر میݙا، ہݨ سݨ، ہݨ میݙی سݨ، میں پڑھ ڳیا، اگر میݙا پیو سچا ذاکر ہے، ہݨ ہس نہیں، ڳالھ سݨ، میݙا پیو دیسی گھیو آلی کار ذاکر ہئی، تاں صابر حسین شاہ دے اڄ پنج پتر ذاکر ہن۔ ٻولݨ ݙتا کر ساکوں۔ اگر توں ٻولے سے اڳلے سمجھسن پئی پتہ نہیں اے سچ ہے تے جھوٹ کھڑا ݙے۔ میں حق کھڑا ݙے، میݙے سر تے قرآن ہے۔ جیڑھا کتا کمینہ ذاکر بھاویں کوئی ہووے، کوڑے رووݨ آلے نال ٹورے، توں ہی لعنت کر، میں کرے نہ، کر لعنت۔ کر لعنت۔ اوندے پیو تے لعنت کر۔ تے تیݙی میݙی کیا جرات ہے؟ میں ٹکے دا نہ، توں ٹکے دا بندہ نہیں۔ اے اوندی پھوڑی ہے جیڑھا 1,24,000 نبی دا محسن ہے۔ جیڑھا نبیاں دا محسن ہے، اوندی پھوڑی نال ݙو نمبری تھیوے، توں میں چپ رہوں؟ مولوی صاحب، ٻولو میݙے نال، جیڑھے چپ کر کے ٻیٹھے۔ کون ہے، کیندی جرات ہے جیڑھا ساکوں روکے؟ اساں سید، اساں سید پھوڑی دے وارث ہیں۔ جی بابا، نوکر ہم۔ ٻہہ، سݨ میݙی ڳالھ۔ مجلسی پڑھساں، حق ہی آکھساں۔ جے کوں حق برداشت نہیں تھیندا، اٹھی ونڄے۔ حق بیان، اے آہدے حق بیان کرو، توں آہدے مجلس پڑھ۔ واہ بھئی واہ۔ پھوڑی دے وارث تساں امتی ہو یا اساں سید ہیں؟ ٻول میݙے نال۔ پھوڑی دے وارث سید ہیں یا امتی ہو؟ اساں ہیں نا۔ تے میکوں حق آکھݨ ݙے۔ میں کہیں دے پیو توں نہ ݙردا، میکوں جیڑھی گولی مارنی، آ مار۔ چنڳی ڳالھ توں نہیں سݨدا۔ ٹکے دی انہاں دی حیثیت نہیں، جیڑھے کتے دے پتر حسین دی عزاداری نال ݙو نمبری کریں، توں آہدے چپ کر کے مجلس پڑھ، میں حق نہ ٻولاں؟ نعرہ مار مل کے۔ او ٻئے ذاکر ہن جنہاں دا کوئی ٻول پووے تے پڑھ نہیں سڳدے۔ ہاں، میں جھوٹا ہوواں تاں میں تیرے نال ڳالھ ہی نہ کر سڳاں، ایندے نال ڳالھ نہ کر سڳاں۔ میݙے چ سچ ہے، اتھاں میکوں فیر مار تے بھاویں ٻاہر مار، میں کہیں دے پیو توں نہ ݙردا۔ میں ݙرداں تاں میں اللہ کول ݙرداں، 12ویں امام کول ݙرداں۔ ݙو نمبر ذاکر آ کے، تیݙا میݙا کیا آہدے، ایں پھڑی تے کیندا خرچہ؟ ٻولو۔ چلو میں مجلس پڑھداں، میں مصائب پڑھداں، میں تیݙے کول پچھداں، تیݙے پیو دی میت پئی ہووے تے میں کوڑا ڈرامہ کراں، توں برداشت کریسیں؟ ݙس۔ کریسیں برداشت؟ جی آکھاں، حکم کر۔ ٹھیک ہے بھائی، ٹھیک ہے، میں تیری ڳالھ نہیں سمجھی، توں حق سے ٹھیک۔ او پیا آہدے حق بیان کر۔ چلو مت سݨ، چلو میں تیرے سوال دا جواب ݙینداں۔ شیعہ ٻیٹھے جو سنی، ہݨ میکوں تیری چٹی ݙاڑھی ہے، میکوں جواب ݙے۔ تیݙے پیو دی میت پئی ہووے، میݙے پیو صابر حسین شاہ دا جنازہ پیا ہووے، کوئی کمینہ آ کے ڈرامہ کرے، توں میں برداشت کریسوں؟ ٻولو یار۔ تہاݙے سامݨے میت پیا ہووے، ٻول، توں میں ڈرامہ کریسوں؟ کوڑے روسوں؟ تے جیڑھے اڄاں چپ ٻیٹھے ہو، میں تیݙے کول پچھداں، حسین دی بھیݨ دی، حسین دے پتراں دیاں لاشاں ترے ݙیہاڑاں دھپ تے پئیاں رہیاں۔ ٻولو۔ اوکوں رووݨ کہیں نہیں ݙتا، اے اوندے رووݨ دا اثر ہے جو مخلص عزادار، اے جیڑھے اتھوں عزادار ہن، اتھوں عزادار۔ اساں کیوں جھوٹ دے خلاف آواز نہ اٹھاؤں؟ اساں کہیں توں ݙردے ہیں؟ تیݙا حق بݨدے، اگر میں غلط ہوں، میکوں اٹھی کے ٹوک، شاہ جی، اے تیݙے نال 10، 15 بندے جھوٹے ودن۔ اے میݙا ہک پتر ہے تے ترے سوزی نہیں، ٻیا بندہ ہووے قتل معاف۔ تہاݙے کول محرمی میں پڑھے، تہاکوں یاد ہوسی۔ اے اہل سنت جماعت دے بندے میݙے ہتھ نہیں چمدے۔ حق بیان کر، حق۔ انہاں ذاکراں کوڑے کمے نہیں آوݨا، نہ کوڑے عزاداراں کمے آوݨے۔ قبر دے وچ جیڑھی سچی ہنج آندی ہے۔ بس ختم۔ اتھے مصائب ݙو بند پڑھداں بابے دے لہجے اچ۔ دیگر ویلے بھرا کٹھے، ݙاڈھی گرمی ہے تے سوہݨی ہائے کیتی وی۔ زندگی ہووی جوان۔ وت پیا آہداں، دیگر ویلے، سارے ٻولو، دیگر ویلے بھرا کٹھے، کوئی میݙا سنی بھرا ٻیٹھا ہے، شیعہ تاں روندن، ٻچے روندن، پردہ دار میݙیاں ماواں بھیݨاں روندیاں، وت پیا آہداں، دیگر ویلے بھرا کٹھے، زندگی ہووی اڄاں ݙینہہ نہیں لتھا جو لٹ پئے ڳئی ہے۔ لکھ واری۔ جی آکھو۔ بھیݨ کوشش کریندی رہ ڳئی ہے، بھرا بچا گھناں۔ اللہ معاف۔ بھرا کوشش کریندا رہ ڳئے، ہر شے لٹیج ونڄے، ردا بچا۔ ہائے۔ بھرا بچے، ردا بچے۔ ہائے۔ چلو میں تیݙے سوال دا جواب ݙینداں، پاݨی ݙیویں۔ تیݙے سوال دا جواب ݙینداں، تیں ڳالھ کیتی ہے ردا دی۔ جݙاں حسین خیمہ دے دروازے تے آئے نا، تے حسین آکھیا، میݙا چھیکڑی سلام۔ اے تیݙے سوال دا جواب۔ ایں سوال واسطے میں گھنٹے پڑھ سڳداں، گھنٹہ۔ جݙاں حسین آکھیا نا، میں ݙاڈھا زخمی ہاں، تے بھیݨ آکھیا، اندر لنگھ آ، میں تیݙے زخم ہی ڳݨدی ہاں، میں تیݙے زخم دھوندی ہاں۔ تے حسین آکھے، عالیہ بھیݨ، میکوں ݙاڈھے زخم ہن۔ بی بی آہدی ہے، کتھاں کتھاں؟ او جیڑھے جوان ٻیٹھے ہو، گرمی ݙاڈھی ہے۔ حسین آہدے، کتھائیں میکوں اکبر دا زخم۔ توجہ کریں، کتھائیں میکوں قاسم دا زخم، زندگی ہووی، کتھائیں تیݙی جوڑی دا زخم، لفظ آکھاں، کتھائیں عباس دے بازوآں دا زخم۔ تیݙے سوال دا جواب، حسین آہدے، عالیہ بھیݨ، سب توں وݙا زخم ہے جیڑھا قبر اچ نہ چھٹسی، او ہے تیݙی چادر دا زخم۔ ایں ماتم کرنا جیویں جوان ماتم ٻیٹھے کریندن۔ جیڑھا چادر کوں نہیں روندا، نہ شیعہ ہے، نہ سنی ہے۔ زندگی ہووی، زندگی ہووی۔ بھراواں دے جوڑ سلامت۔ جتنے عزادار ٻیٹھے، چلو میں ایہو مسئلہ پڑھدا، تیں میکوں پھیر ݙتا ہے، مہر ایویں ہوسی۔ پہلے میں ٻیا مضمون پڑھاں۔ ایں عزادار کوں سئیاں دی طرفوں مہر لڳی ہے، میں مضمون ایہو پڑھداں۔ بی بی آہدی اندر لنگھ آ، میکوں ݙس تیݙے بعد میں کن ونڄݨا ہے؟ جنہاں اڄاں ہائے نہیں کیتی، تیݙے بعد میݙیاں پارتاں، میݙیاں پارتاں کیکوں ݙتی ویندیں؟ حسین آہدے میݙے چوکھے پچ ڳئے۔ ہائے کر چا، انہاں ٻالاں کوں روندا ݙیکھ۔ زوار صاحب، تہاکوں یاد ہوسی میں تہاݙی 10ویں محرم نامی پڑھ سڳا، شہادت نامی پڑھ سڳا نا، ہݨ ای شہادت نہیں پڑھدا، اتھائیں خیمے چھڑینداں۔ اندر آ، میکوں زخم ڳݨا۔ حسین آہدے ݙاڈھا مجبور ہاں۔ بی بی آہدی ہے مجبوریاں ݙس، میں علاج کریندی ہاں۔ حسین آہدے ݙساں تاں ہیم، پہلی مجبوری اے ہے، میݙے بدن تے جاہ نہیں جتھ زخم نہ ہووے۔ جیڑھے اڄاں چپ ٻیٹھے ہو، بی بی آہدی ہے تیکوں زخم زیادہ ہن۔ میݙیاں ماواں بھیݨاں، تساں مکاݨ ݙیوݨی اپݨی سیݨ کوں۔ تیݙے سوال دا جواب، تیکوں زخم زیادہ ہن۔ حسین توں ڄاݨدیں، میں بچپن اچ پٹیاں ٻنھݨ دی ہیلک ہاں۔ بی بی آہدی اندر لنگھ آ، چادر بچائی کھڑی آں۔ اندر لنگھ آ، میں پٹیاں ٻنھدی آں۔ ݙاڈھی گرمی ہے، کوئی بندہ بے ہوش تھی ویسی، میں لفظ چھوڑیندا پیاں۔ بی بی آہدی ہے مجبوریاں ݙس۔ حسین آہدے عالیہ بھیݨ ݙساں تاں ہیم، مجبوریاں قیامت تک نہیں مکدیاں۔ ہݨ جنہاں دیاں 4 سالاں دیاں دھیاں ہن، ایں چاچا کوں جگا ݙے پچھلے کوں، جنہاں دیاں 4 سالاں دیاں بھیݨاں ہن، میݙو ݙیکھیں۔ سیدہ مولا دے ذاکر توجہ کرے، سوزی ٻیٹھے ہو یا ذاکر، توجہ کرے، رنے کرو حسین کوں۔ ٻہوں وݙا مالی رووݨا، مخلص رووݨا، جھولی ودا۔ حسین آہدے ساریاں مجبوریاں ݙساں، قیامت تک مجبوریاں نہیں مکدیاں۔ میݙیاں ماواں بھیݨاں، سیدہ ہتھ ٻدھی کھڑاں، عزاداراں دے اڳوں ہتھ ٻدھی کھڑاں، جنہاں دیاں 4 سالاں دیاں بھیݨ ہن یا دھی ہن، آخری مجبوری ݙسینداں، ایندا علاج ہویا تاں میں اندر آساں، نہیں تاں میݙا سلام، میݙا سلام قبول کریں۔ حسین آہدے میݙی نماز دا وقت قریب ہے۔ جیڑھے نمازی ٻیٹھے ہو، حسین آہدے میں او سجدہ ݙیوݨا ہے 1,24,000 نبی کوں۔ ہائے کر چا، حسین نماز تے بڑا خرچ کیتے۔ 1,24,000 نبی کوں میݙے سجدے دی انتظار ہے۔ جنہاں اڄاں چاچا ہائے نہیں کیتی، حسین آہدے جیندا میں سجدہ ݙیوݨا ہے، یعنی کہ اللہ کوں انتظار ہے تیݙے بھرا حسین دے سجدے دی۔ بی بی آہدی ہے ݙس، میں علاج، ساہ کڈھ وت روویں۔ حسین آہدے عالیہ بھیݨ، آخری مجبوری اے ہے۔ حسین آہدے اگر مجبوریاں ݙساں تاں قیامت تک، ٻولو، مجبوریاں نہیں مکدیاں۔ آخری مجبوری، حسین آہدے عالیہ بھیݨ، جیڑھے میدان اچ لڳدے رہن، چھکیندا آیاں، سٹیندا آیاں، تیں ہولے ہولے ہائے کیتی ہے۔ حسین آہدے تیکوں ملݨ پیا آندا ہم، زنجر ابن قیس ملعون ترائے پھلا تیر میݙی پیشانی اچ مارے۔ حسین آہدے وݙیاں سہہ ویسو، میݙی سکینہ مر ویسی۔ او جیڑھے چپ ٻیٹھے ہو، سکینہ جیڑھا اے ڳالھ سݨی ہے، پھپھی دا دامن نپ کے آہدی، ہٹ ونڄ پھپھی اماں، پھپھی ہٹ ونڄ، توں نہ سݙ ہݨ میں سݙیندی ہاں۔ اللہ مان، ایݙی گرمی سوہݨی ہائے کیتی وی، میں سݙیندی ہاں۔ پڑھاں یا چھوڑ ݙیواں؟ پڑھاں، زندگی ہووے، تیݙی اکھاں کوں سلام۔ اے کروڑاں ارباں توں زیادہ جیڑھے وسدیاں پئین۔ شیعہ سنی حضرات میݙو ݙکھائے، تیݙی سیݨ بھتریجی، مولوی صاحب ایویں کمر وچوں نپے۔ چٹی ݙاڑھی والا مومن، چاچا میݙو ݙیکھے، تیݙی سیݨ ایویں بھتریجی کوں قنات توں بلند کیتے۔ معصومہ کوں زخمی بابا نظر آئے۔ ذاکر تاں آہدے نا اساں پتھراں تے لوہے دے ذمہ وار نہیں۔ میݙا بابا آہدا میں پتھراں دا ذمہ وار ہاں۔ میں لوہے دا ذمہ وار ہاں۔ پتھر لوہا حسین کوں خون پیا روندے۔ جیڑھے زوار ٻیٹھے ہو چاچا ݙیکھ آئے ہوسو، جتھاں حسین دا ݙیکھ آئے نا، جتھاں سلارے توں، جتھاں حسین دا سر رکھاویں، آ جتھاں پتھر کوں خون آندا پئے، میݙی گواہی ݙیویں۔ میݙا بابا آہدا میں پتھراں دا ذمہ وار ہاں۔ ہݨ توجہ کریں، جݙاں معصومہ کوں، سکینہ کوں زخمی بابا نظر آئے نا، ایویں چھوٹیاں چھوٹیاں ٻانہاں ودھا کے بابا نہیں سݙیندی، ہکل مار کے آہدی ہے، زینب دا ویر، علی تے زہرا دا ٻچڑا۔ آہدی ہے، میݙے عذر کیوں بݨیندیں؟ اندر لنگھ آ، تیں اکبر دی پرچی چھکی ہے، میں تیݙا تیر چھکیندی ہاں۔ آہدی ہے، تیر میݙے کول چھکوا، نوکر ہاں۔ زندگی ہووی جوان۔ تیر میݙے کول چھکوا۔ او میݙیاں ماواں بھیݨاں، حوصلہ ݙیکھو اپݨی سیݨ دا۔ پٹیاں بھیݨ کول بنھوا۔ تیݙے رووݨ دی قسم، میں اتھاں ادھے گھنٹے دا مضمون سݨیندا پیاں، ختم۔ ساہ کڈھ، اڳلا جملہ سݨ۔ ہݨ تیݙا امام اندر ہے۔ کتھاں ہے؟ امام خیمہ دے سینٹر اچ ہے۔ ایݙا ݙکھا لفظ پیا آہداں، مولا دے ذاکر توجہ کرے۔ عزادار، تیݙے توں گھن کے او جیڑھے کھڑن، جوانی نصیب ہووی۔ چاچا، ہک لفظ پیا آہداں، دعا کریسیں میݙے بابے کوں۔ جݙاں حسین سینٹر خیمے چ آئے نا، وݙیاں توں پہلے حسین کوں چھوٹے چھوٹے ٻال ویڑھ ڳئے۔ کوئی حسین دا دامن نپیندا ہے، کوئی حسین دا خون ہتھاں تے لا کے منہ تے لیندا ہے، کوئی آہدے، ماما، تیݙے بعد اساں کن ونڄݨا ہے؟ اپݨی 4 سالاں دی دھی سکینہ ست قدم دور کھڑی ہے، بابے دو ݙیہدی ہے، چھوٹے ٻچاں دو ݙیہدی ہے۔ حمیدہ بنت مسلم، ڄاݨدے ہو؟ عباس دی وݙی بھݨیجی، جناب مسلم دی وݙی دھی، زندگی ہووے، جیڑھے چھوٹے ٻچے ٻیٹھے ہو، چھوٹے ٻچے، انہاں دی وݙی بھیݨ ہے، جیڑھے عید دے ݙینہہ واہندے دریا دی مݨ تے تسے گس ڳئن۔ آہا ہا، کیݙی سوہݨی ہائے کیتی وی۔ سکینہ دا دامن نپ کے آہدی، بھیݨ، تیݙا بابا لالے دا مہمان ہے۔ تیݙے بابے کوں سارے ٻال ملدے پئن، توں پرے کیوں کھڑی؟ ہکل مار کے آہدی، بھیݨ، میں ڄاݨدی ہاں، میݙے بابے کوں او ٻال پئے ملدن جنہاں دے اپݨے بابے مارے ڳئن۔ اللہ ڄاݨے میݙے بابے دے بعد انہاں نال کوئی پیار کرے، ٻولو، یا نہ کرے۔ دھیاں نال، بھیݨاں نال، او خیمہ دے دروازے تے آئے۔ اتھائیں چھوڑیندا پیاں۔ جیڑھا مضمون ذاکر نہیں پڑھدے یا نہیں آندا، میں او پڑھدا پیاں۔ دعا کریسیں۔ درد چ روندے ٻیٹھے ہو، کتھاں آئے؟ جتھاں 22 سال دا کڑیل جوان، باقر دا بابا، جیویں قالین تے ٻیٹھے ہو، قالین بستر تے نہیں، کربلا دی گرم ریت تے ستا پیا ہے، اکھیں نوٹی پئے، مٹھی گھٹی پئے۔ حسین ہکل ماری ہے، میݙی پیاری نو، وارث کوں جگا۔ تساں چپ کر ڳئے ہو۔ خادم گھاگری میکوں ݙسا، اے علی پور تہاݙے نال ہے۔ 1983 تہاݙے بابے صابر لفظ پڑھا، مجلس مک ڳئی۔ جیویں تساں چپ کر ڳئے ہو۔ بھئی تیݙے بابے آکھے نا، جݙاں حسین ہکل ماری ہے، میݙی پیاری نو، مجمع چپ کیتی۔ تیݙے بابے مجمع کوں مخاطب تھی کے آکھا، او شیعو، چپ جو کر ڳئے ہو، حسین دیاں کوئی زیادہ نوحاں تاں نئیں؟ ہائے، ہائے۔ کیݙا ݙکھا لفظ ہے، حسین دیاں زیادہ نوحاں نئیں، ہکا نوح ہے، اکبر نہ پرنائس، نہ نوح گھر آئی ہے۔ تعارف کراواں؟ علی دی پوتری ہے، علی دی، پہلے امام دی پوتری ہے، حسن دی دھی ہے، حسین دی نوح ہے، سجاد دی گھر والی، باقر کول گھن کے 12ویں تئیں ساراں دی ماں، جنہاں اڄاں ہائے نہیں کیتی۔ میݙیاں ماواں بھیݨاں، تہاݙے سر دے لفظ، جئیں قاسم وݙیرے دیاں سیج تے بھراواں پتراں دیاں شادیاں دیاں منتاں منیندیاں ہو، سیراں دیاں، اوں قاسم وݙیرے دی وݙی بھیݨ ہے۔ سید آہدے، میݙی نوح، وارث کوں جگا۔ آہدی ہے، میݙے کول نہیں جاڳدا، کیڑھے ویلے دا ستا ہے؟ آہدی ہے، جیڑھے ٹائم the تساں میدان وچ ولائے نا، میکوں آکھس، باقر دی ماں، بستر وچھا۔ میں بستر چاوݨ ڳئی ہاں، پاݨی ݙیویں۔ میݙے آوݨ توں پہلے، میݙے آوݨ توں پہلے مٹی تے سم ڳئے۔ اٹھیندی آں، اٹھدا نہیں، جگیندی آں، جاڳدا نہیں۔ آہدی ہے، سردار، گھنٹے گھنٹے بعد کہیں شام دا ناں چیندا۔ واہ واہ۔ سید آہدے، سڄݨ جو ٹردے رہن، میݙے سجاد کوں مل کے نہیں ڳئے، سارے مل ڳئے۔ کیویں کیویں مل ڳئے؟ پہلے پہلے اکبر آئے، تیݙی زندگی ہووے جوان، اکبر آئے، تہاݙے حصے دا لفظ، اکبر آئے، اوں پہلے پہلے پیراں دیاں تلیاں چمیاں۔ قاسم آئے، کوئی سینہ، کوئی گردن، کوئی ݙاڑھی۔ آہدی ہے، چاچا، قبر اچ نہ بھلساں۔ ساراں توں آخر تے علم آلا چاچا عباس ہے، نہ سینہ چمیس، نہ گردن، نہ ݙاڑھی، نہ پیشانی، نہ سینہ۔ ٻہوں تھکا ٻیٹھے، ݙاڈھی گرمی ہے نا۔ آہدی ہے، چاچا قبر جنت اچ نہ بھلساں، کروٹ بدل کے کنڈ چمدا ہا۔ آہدا نازک مزاج ہیں، پیو دے قاتل تازیانے مریسن۔ بس ختم، اتھائیں بند۔ سݨو، حسین آہدے نہیں جاڳدا تاں میں آپ جڳینداں۔ ہݨ میݙو ݙیکھ، تیݙا زخمی امام پتر دے سراندوں آ ٻیٹھے۔ نقشہ میں بݨاوݨے، سجاد کوں اٹھا کے اتھاں گھن آئے۔ دوبارہ سجاد دی کنڈ اپݨے سینے نال، ݙوہیں ہتھ سینے تے، فرمیندن، جاڳ بابا ٹریا ویندے۔ سجاد دی اکھ کھلی ہے، ݙٹھے تاں پیو دی ݙاڑھی تے خون۔ سید آہدے، باقر دی ماں کھڑی کیوں ہے؟ آہدی، سردار کیا کراں؟ سید آہدے، گھن کے میݙا چاچا عباس۔ سید آہدے، گھن کے میݙا اکبر جوان، میݙا بابا ݙاڑھی تے خون کیوں ملی ودا ہے؟ سید آہدے، کہیں کوں ہکلاں نہ مار، کوئی نہیں بچ ڳیا۔ ہک توں بچ ڳئی ہیں، ہک میں بچ ڳیاں۔ آہدے، بابا فوج گھن ڳئی ہے، کوئی بے اولاد ٻیٹھے جھولی ودا۔ سید آہدے، میݙا لال آخری سپاہی ہݨ دفن کیتی ہاں۔ آہدے، بابا کیڑھا سپاہی؟ سید آہدے، میݙا لال تیݙا پینگھے آلا اصغر۔ آہدے، بابا ٻال ودا مرویندا ہے، میکوں اجازت کیوں نہ ݙیندا؟ سید آہدے، تیکوں اجازت ݙیواں میݙیاں بھیݨیں دے نال؟ ہائے کر چا، ماتمی کر چا۔ میݙیاں بھیݨاں دے نال شام کون ویسی؟ کوئی میݙا سنی بھرا ٻیٹھے، توڑے شیعہ ہی ٻیٹھے ہو، چاچا میکوں جواب ݙیو، زوار صاحب۔ کوئی بزرگ مر ونڄے، اوندا جوان پتر ہووے، چاچا حسین کیݙا وݙا مظلوم ہے، کیڑھی ݙیہاڑ پڳ بنھویندے ہو؟ ٻولو۔ تریجھے ݙینہہ قل خوانی۔ ٻہوں تھکا ٻیٹھے، ݙاڈھی گرمی ہے۔ ایں لفظ کوں سمجھ چا، گھر تک روسے۔ حسین کتنا وݙا مظلوم ہے۔ سید آہدے، اماں فضہ بی بیاں کوں آکھ جلدی آون، پڑھن قرآن، میں جیندے پڳ بنھوینداں۔ پڳ ہی ٻیٹھا بنھویندے، آہدا ٻیٹھے، بعد شہادت او میݙی دے تے امام ہوندا۔ واہ۔ تہاکوں سمجھ ہی نہیں آئی۔ وصیت کیتی ہے حسین۔ سید آہدے، بعد شہادت میݙی دے تے امام ہوندا۔ میں ٹریا ویندا۔ نوکرا۔ انہاں اجڑ ڳئیاں پھپھیاں دا ٻچڑا تے حسین بھرا۔ ایکوں جڳاویں چاچے کوں۔ میݙو ݙیکھیں۔ جھولی ودا پین۔ نوکرا۔ سید آہدے، پارت ہووی او میݙی زینب دی تے عباس دی جا۔ ہݨ ماتم کرنا، ماتم کر چا۔ ول پڑھاں جی۔ سید آہدے، پارت ہووی او میݙی زینب دی تے عباس دی جا۔ لکھ واری جھولی ودا آخری وار۔ ہیوی سارا پورو اللہ راہ سݨیندا۔ اللہ۔ انہاں ٻالاں کوں روندا ݙیکھ، چھوٹے ٻچے کوں۔ نوکراں، ول پڑھاں۔ آخری ویݨ، آخری بند۔ ترائے بھیݨاں چوں تیݙے امام دا وارث ہے۔ ہک بھیݨ دا ہتھ نپا ہے۔ راتیں مصلے تے روسیں۔ ترائے بھیݨاں چوں، سارے سمجھ کے روو۔ ودھ پیا آہداں، سارے ٻولو۔ کتنیاں بھیݨاں چاچا؟ ٻولو۔ ترائے بھیݨاں چوں ہک بھیݨ دا ہتھ، جوانی نصیب ہووی چاچا، تیݙے امام وکھرا کیتا ہے، سجاد دے ہتھ تے رکھا ہے۔ تے ماتم کر کے آہدا ٻیٹھے، بنیاد میݙی او زندگانی دی تسکین حسین دے ہاں۔ ہݨ ماتم کر۔ زندگی ہووی۔ جی، جی بابا۔ او تیکوں ول ول پیار پیا او ݙیندا، انہاں اجڑ ڳئیاں۔ سݨیں۔ کیا آہدے؟ سید آہدے، رکھیں خاص خیال او رقیہ دا، ایکوں کھا ڳئے ماء پتر۔ جی، جی، جی بابا، ول پڑھاں۔ رکھیں خاص خیال، ماتم کر چا نا، رکھیں خاص خیال او رقیہ دا، ایکوں کھا ڳئے ماء پتر۔ میکوں زینب بھیݨ ہائے آوݨ ݙسایا، ایکوں راتیں نندر۔ یا حسین۔ جی، جی بابا۔ ول پڑھاں۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ مہر آلا ویݨ، جیڑھے ٻڈھڑے ٻیٹھے ہو، میݙے ݙاݙے فضل حسین شاہ دے ہتھ دا لکھا ہویا بند۔ جݙاں بھیݨ حسین کوں گھوڑے تے سوار کیتا ہے، جیڑھے جوان ٻیٹھے ہو، بھیݨ ݙٹھا ہے، بھرا دیاں اکھاں نہیں، کوئی ساوݨ دے بدل ہن۔ بی بی آہدی ہے، روواں تاں میں روواں، توں کیوں روندا ہیں؟ حسین آہدے، عالیہ بھیݨ، میں امام ہاں، آوݨ آلے وقت کوں ڄاݨداں، آوݨ آلے وقت کوں میں امام ڄاݨداں، تیݙے ݙکھ رویندن۔ بی بی آہدی ہے، کیڑھے ݙکھ ہن؟ جھولی ودھا۔ حسین رنا ہے، ماتم کیتا ہے گھوڑے تے ٻہہ کے۔ سید آہدے، تائیں چڑھایا او میکوں گھوڑے تے زینب، تیکوں اٹھ تے کاں، کاں۔ ماتم کر نا، ماتم کر چا۔ بی بی آہدی ہے، جیویں اے گزری اے۔ جی۔ میݙا چن وی رُݨ اتے او وی لنگھ، لنگھ نی پوے۔ زندگی ہووے نا ٻالاں دی۔ جے ہتھ نہ